روشن پیش رو. روشن. اینه حسن زاده. این روشن پیش. اره، خلاص شد نوبتیا. خلاص شد، کلچی بر شد. اره، خدا را شکر نی که کشتا. چای مخوری که نیرم؟ چای نمخورم. خو، بعد دیست برش دا جور شد. اره، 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 خوبه. خو، خدا را شکر که خوب شده. اره، اره، دعای سر تو. سلام علیکم. علیکم سلام. بر توت بچه، مانده نشی. جور باشی. مانده نشی بای. مانده نشی بای. جور باشی. سلام علیکم آتای. علیکم، سیاه توت دختری، مانده نشنی. سلام علیکم آتای. علیکم بابیم، سیاه شای. سلام علیکم آتای، مانده نشی. جنگلی بچه، مانده نشنی. مانده نشنی. جور باش، تو مانده نشنی. او خو، د کجا رفته دیده او بچی کو؟ مکتب رفته داد. مکتب رفته داد. کجا رفته دیده او بچی کو؟ سر زمینا رفته داد آتای. او سر زمینا چیز کار کدید؟ همونجا تکبیل مکدی. او تکبیل کار را که کل ما منم. کمک شما بیدی آتای. خو، خو. مکتب رایی نشدید؟ رایی شد آتای. بچی بارید دیگه. آتای، ما موریم مکتب دیگه. خو، بارید بخیر، بارید خوب بخوانید بچی کنیم. یک 5 روپیه میدی آتای؟ روپیه چیز نیو بچه. قلم خلاص، قلم می‌خوام. قلم می‌خری؟ دیگر روپیه رو برو کن. یک 5 روپیه میدی آتای؟ 1 روپیه درآمد نداری، 5 روپیه مبری. دیگر کن خود خو. آتای، مانده یک 5 روپیه بدی. او ابراهیم خانی بچه، تو روپیه می‌طلبی؟ آره آتای. روپیه چیز نی. بایسکل پنچر شد. دیگر کن خود خو را، بایسکل پنچر شد. او دخترم، تو چیز نی روپیه را؟ اور طلبا نه دواندی چیزا، نه شغال نه معلوم چی. ما بیگر برو دا گوشت خور. خو، خو آتای. یار کل روپیه دادی، مارم روپیه بدی. تو خود تو کٹا بچای، کم روپیه دری؟ ما ندارم آتای. مار دیدا تو را، ما دیگر برو کن. تو آتای. خو، خو، گل بی بی جان. بخشی یک غزل بگیم. بگی. گل بی بی جان، گل بی بی، ماهی تابان گل بی بی، ماهی تابان گل بی بی، گل خندان گل بی بی، ماهی تابان گل بی بی، خانی از مو گل بی بی، قندی از مو گل بی بی، شیری از مو گل بی بی، گل بی بی جان گل بی بی. خب دیگه، خوب شعر گفتم بچه. اره، اره، سب تو آواز مار بخی د یادی سالای جوانی منداختی. تو خوب می‌خوانی که. خوب شد. اره. خو، خو. او نین یا خیر از رفتا دماغ. سلام علیکم. علیکم سلام. مانده نشی بچه. سلام علیکم. علیکم، مانده نشی بچه. سلام علیکم آتای. علیکم، مانده نشی. سلام علیکم آتای. علیکم دختری، مانده نشی. اوی قچه بوک از مکتب آمدید؟ سلام علیکم آتای، مانده نشی. مانده نشی سیاه توت بچه. خو، اوی قچه بوک از مکتب آمدید؟ آره آتای. مکتب شم د جایه؟ آره آتای. د پاس دیه اینجی؟ آره آتای. او یا چیز مگم. خبر نیمی جوان مرکا چیز میگم، خوب درس می‌خوانید؟ آره آتای. خوب درس می‌خوانید، درست بگید. آره آتای. او تی بچکوی چیز میگه؟ درسی بچی مری آتای بوده ده امروز. خو، خدا کنه خوب بخوان، هر چیز باشه. درس امی مو کی کار کده، این از مو چیز نیه، این درس بخوانی یک چیز موشی. مو دست کار. تو یک دفعه دم پرسان کو. او خوب درس بخوانید، خوب کوشش منید. خو، خو، خدا کن که هموتو باشه. سلام علیکم. سلام. مانده نشی مرتکه جان. خوب جان، جوره؟ خوب شکر، تو خوبی؟ خوب شکر. مرتکا. چیز بلا؟ مرگ چیز بلا؟ دم تو بشه چونگی. بچکن چه قرار ننی. چیز کار کده؟ بزرگان ما پچ کاری کده. بیلو بچکن از منیا. دو نفر داشت ما مارم دوش دیگه گریده. بچکن از ما تو بچکنیا. آتا، آتا، اومانی. کیه دیگه؟ سود. اونو یتیم خانه. اوه. او روز رفته ده کلینیک، گفت ما گرده مه سنگ آورده، پیچکاری داد آورده، بزرگان زیر پیچکاری داد. او بی‌شرف دادا. اره. او خو. یا بانی سپای شمو کده دیگه. اره، اره. بچکن شیا قرار ننی. بچکن از ما قرار خراب بچکویا. این دفعه ما مارم دیگه دفعه دیگه ما پیش قریه‌دار برو. برو، برو، خدا تو گومی دیگه برو. آخی جان، مرگا شما چیکار می‌کنید؟ بابای مون هفته. چی دیگه؟ آبای از بس مو امید خوب آیال هسته، چیش که بال نست، بچه از مو ما یامو شکایت من از دیست از مو. با خدا اگه شما می قرار کنید، اگه شما دقت خر غلبه بسته نکم، ما بچه شما باشم. شما آدم نمشید قراری. شما قد سگ هم غلبه بستن، گور بیلو. آتای سر بهش شکایت. ایشی بیغم خر خوبه. از دیست کار ما که پوشتیم بورشی، شما نه کار نیده دیگه. دست بگرم موری چپچله بیا اینجا. آتای ما یک چهار بلا زدم که پوشت دست بور نشنه. چیز کاره؟ قد پوشت خارجی نی، ازم قد ریزه جنگلی. یادم بر دار میشی، یادم بر پای تو. ازم چی چوبرنگا بازم تا پوشت روش چینه. اوه، هر هک مرد و مود جور میشم دیگه. آره دیگه. از او قطار ما ممروم. نمومری آتای. چطور نمروم؟ یک دبل دان 21 سکرم نفس بکشم. آتای که مرد ما بسه قلب کسی می‌دونه. در زندگیم خدمت نکنید، قرآن خوانی نکنید که مردم چیز. آتای تو را قرآن خوانی بگی، ما سر از چهار گوش دیوار میلی، برینگو میلی، پیته چیزا میلی. بندری. چیزا میلی؟ بندری. بندری نه، بی‌شرف. قرآن. آتای تو که مردی ما بر قبر تو صبا شونی. صبر بخشید، خیر شونی. مرچه که آمد قیاش نه تو در شبیخ راست شاچنه. روحم لا وتر گناهش جانیم. نمشه. چطور است که نمشه؟ شما گل جان مرگ کی بندش قرآن خوانی نکنید، فاتحه نخوانید، روحش چیز علی شاد چنه. آبای ما تازه گفتم در چهار گوش خانه دیگه چیزا میلی، پیپلینگو میلی. تو بندری نسلی بی‌شرف. پیته قرآن میلی. اون مو تو بگی دیگه، پیته قرآن خوبه. آتای خو مکتب موری دیگه. برد کن که خود خوب. آتای ما مکتب خوب درس بخوانم. پیر چیزی نزل ازل. رنگ. آبای ما گشناس نان بیرو. نان را چیز نی. مخری آبای. برید، برید سر زمین کار کید گم شید. مو گشنا منده، گشنا منده کار نموشه. نان بخری از بعد کار کنی. کار.